هاڻي اچون ٿا ته توبه، هونء ته روايت ۾ ايندو آهي ته هر انسان جي توبه جو ٽائيم الڳ الڳ آهي. هر انسان جي توبه آخري ساهه تائين آهي. پر شاهه گڏيل دنيا تائين ٽيم آهي ڪو؟ اگر ائين ڪو ٽيم پورو ٿي وڃي ۽ سڀ گڏجي توبه ڪن، ڇا توبه ٿيندي؟ ٽيم مقرر آهي ته حديث پاڪ ۾ اچي ٿو ته ان جو به ٽيم آهي. حضرت صفوان بن عسال المرادي رضي الله تعالٰي عنه پاڻ فرمائن ٿا ته مديني واري سائين پاڻ فرمايائون، مغرب جي پاسي ڏانهن الله تعاليٰ هڪ وڏو دروازو توبه جي لاء تيار ڪيو آهي، جنهن جي چوڙائي 70 سال تائين اگر انسان هلندو رهي اوتري ان جي چوڙائي آهي. اهو الله تعاليٰ صرف توبه جي لاء ٺاهيو آهي. انسان توبه ڪندو الله تعاليٰ معاف ڪندو ويندو. پر مديني واري سائين پاڻ فرمايو اهو دروازو ان وقت تائين کليل هوندو جيسيتائين سج مغرب کان نه اڀرندو. هونء سج هيڏو اوڀر کان اڀرندو آهي مغرب تي لهي ويندو آهي. هڪ نشاني آهي نه قيامت جي ته سج ته مغرب کان اڀرندو. پاڻ فرمايائون اگر سج مغرب کان اڀري ويو اهو توبه جو دروازو بند ٿي ويو. انسان به توبه ڪندو ته ان جي توبه قبول نه ٿيندي. منهنجا ادا ڪهڙي خبر انسان ڪهڙي خبر اهي نشانيون ڪڏهن پوري ٿي سگهن ٿيون ڪهڙي وقت به پوري ٿي سگهن ٿيون ان جي ڪا خبر ناهي ته منهنجا ادا استغفار ڪندا ايندا ڪيو استغفار ڪندا ايندا ڪيو جيتري ڪنهن به ٽائيم ملي استغفار ڪيو توبه زاري ڪيو الله تعالي کي روئي ٻاڏايو. ان ۾ ڇا ٿيندو؟ مان هڪ روايت پڙهي، اگر ڪو شخص ائين توبه ڪري ٿو وري استغفار ڪري ٿو، توبه ڪري ٿو، گناهه ڪري استغفار ڪندو ٿو اچي، جڏهن ائين استغفار ڪندو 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 نيٺ جنت تائين انسان پڄي ويندو نه ته شيطان حديث پاڪ ۾ اچي ٿو ته پنهنجو پاڻ کي مارڻ شروع ڪندو، پٽڻ شروع ڪندو، پنهنجو پاڻ کي ائين سٽيندو پوء ماريندو وتندو آهي. هو اهو ئي چوندو هو ته رڙيون ڪري چوندو هو ته ڪاش مان هن کي گناهه ڪرايا ئي نه ها. گناهه ڪرايامانس ته هن کي توبه ڪئي ته پويان گناهه به معاف ٿي ويس. هي ته پويان گناهه به معاف ٿي ويس. منهنجي ته محنت ئي سڄي ضايع ٿي وئي ته مان هن کي ڇو گناهه ڪرايو. مان گناهه ڪرايان ئي نه ها ته پويان گناهه ته بچن ٿا نه. ته روايت ۾ اچي ٿو ته اگر ائين انسان توبه ڪندو ايندو ويندو ڪندو ايندو ويندو نيٺ انسان اٿي ڪري الله تعالي جي دربار ۾ وڃي ڪري جنت ۾ وڃي پهچندو. ته معنيٰ توبه جو دامن نه ڇڏيو، هر وقت توبه ڪندا اچو، هر وقت توبه ڪندا اچو.